بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد. طمانتين أبي وعن أولاكسن ربي توكلنا على الله وكفى بالله وكيلا ورك حقيقة دي سيئو إمو محايقة قلي أنا وحي ما تكسو تورئي وحي أو يئيو أيها أطالة أنا قطيدة إيتران وركا سوا أروريو أو هل كان آن كيرو أو سوا كشفاء أنا إيقبضر وربس وطمانتين سوا دوان وركا قاعدة حافظي لغا حكومة جاية أبوان كأني قالي جاءها إبنتي إن لله وإنا إلهي راجعون بالله هاي أبو الصومالي أبو أحد شندي أتجري الله كورابي مرتلة شعليا الله كبرجو قد عشيسن إبننا ما في ذنيو ويلاشي ما أنت الله حسوقي حال الله حسوقي أبكي مجال هذا مقدسي على إمارات كسفارة ده ويعي على أنت الصاد الضري لقول لما يهلك أقول أنت إلهي بان أبري يا ويل الصومالي إنه إلهي أم حريص كو ويلكي مسكين كعدوا جنرالكي صوماليات يا جنرالكي صوماليات يا كاتونك انت اللي قلت لي امارات كنا ايدان شوتة اللي يرينا هذه ادبار اوغا حما امارات ويل الصوماليات انت بضان ايا باقي قنا واحري شوتة حما توقن كرة ساقا ايا متك حما يحوها كرة يا مليرو مليبان اليرو ابنا عوا قوس الصعدة لتسند ملاي وحب ضمبان إكا وحي اسمي عوا ليبان اليرو ابنا عوا قوس الصعدة ويل كان سيد الله شرقولي وراقا للسوبيي حسن شيخ دادك أولا صعد لي سيستم كلاو داي انتو نن نماش أنا كينيا كو أضايا قل مدك فدية دوا قل مرن أضايا فدية أضايا قل مرن فدية إيه هاد بنت إذا عضا فريستري هالكا وحاسا لغدا عصي باز وعزا قجا وحلك مجران بين هالاتاي إد أضعي ومدحوين أطهان الله معلك توك قائن أو تمام وجيلا باتاي دادك إنت كرع سندو إنت دوغاريس ويلك حالا لدد دامنا قرقا مدافيع لي إلا سفارة دا إمارات كلا قصور ري إيه لغو قراعة يشالا أدو كلتري رجل وحبك ما تقاند ربنا ما تقاند مرافق باطي حسن بلداننا مرافق قدوش روا عديك كو ويلكي شلي مع موين كيلا شلي سداد بقل ويل بانهي نا إلهي واتشي قوم رح تغيصة وضعضني قولي هاي دقناي ويقولي هاد عاو عقف تأتسأل كور تاقنت هلا لبياي هلا لبياي كل الله يضحي هو يادن كحشوني ninkii la raalo adiga ku raacada ka cishoonay kuwi adiga sala ku raacada ka cishoonay meesha aad fadhidna baadilka aad la fadhidin caawa ana ku sheegay waxba yeesan habru inta idin mashcarada aysan dhin beenaalayaal way kulligood ka daaibin ninka isaaq maxaa geeyay gal muran shalay markii la ibaabiinayay isbitaalka xataa igu imaan waayay una jeedka gal muro galay ee cid ay ugu tageen caawa maxay ahay shalay miyaysan ra'iisul wasaarayaal ku xigeen ahayn ma wasiiraysan ahayn ma shalay ma maatay dhaseen oo shalay ma aysan jirin saakay dhaseen waxaad meesha u fadhidaana laba xaajad meesha u fadhidaan laba xaajo baad meesha caawa u fadhidaan adig kale oo kuwa magaca diraad ku qaraabanayoon dirta ahayno calooshooda u soo shaqo tagay laba mawduuc baad caawa meesha u fadhidaan doorasho dadban in aad ku kaanbeyn garaysaan waa qodob qodobka labaadna xeer ilaaliyaha qaranka wallaahi dadka waxa ugu xidmidka sacanka cunnada gacanta markuu kula geliyo siyaasaddii oo dhan waxay ka fahmeen gadaal baa la iska toogtaa waa wax wada aqoonsanaasiina oo weligood siyaasad wacin kursiga xeer ilaaliyaha qaranka wallaahi oo billaahi hallayd kugu dhaarto shalay kii jooga ina adeerkay buu ahaa waxaana ka raacay saleebaan wallaahi baana saleebaan weligay wendhay la hadlin wendhay ilaa wadaan la hadla rabbi ow jaanaba ige isku siyaasad ba maniin isku bolotik ba maniin wiilku laakiin waxaan ku raacay intaad adigu inta ku shaqaysataan ood adiga aad igu dishaan oo kuwayga inta yimaada aan ku shaqayn karnay la raba nin saaka saxiixi sayas ah oo ayaga ay u soo wada shaqo tageenna wallaahi oo billaahi waxaan ka doorbidayaa surow isaaq waxay meesha u gabrayihiin waa xeer ilaaliya meel walbo nacfila ayagaa isla raba xaaraantooda isku timid oo magaalada muqdisho inta dhaban wada agagaska gaajadaho 25 sano dharyo-oodii faaruqa aan bixi weyna saaka bacad ugu fadhiya gal muran u fadhiya iska soo cayriya wax kale uma fadhiyaan nacfi ay cunaan bis bay meesha u fadhiyaan ooyadiin cuna kalaab kalaabtood soo yaaca meesha ka soo tagay reer bacad weyna mid baan idiin sheegaya
أما عبر وعمش حرد وعتربينا شيئا لا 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 انت تعبر مالي كسعتي مالي وسعتي ألا أقوله وعبراء قاركود أنا قال لي ما بتصبق قد يد إيو ماشي كان الله يروح والله يبقى ألا أقوله أنا مرة عيذير بعد وينو مد إذا مغطنا وحي تاي حسن ويلشينا يضب كشوين حسن هدو قولي قول هدو لي ساك إسلامه أقريا كسعرين وإسلامي عديس وإسلامه أبري قدرع أهوية كو ساك بدلك اللي قالك تاغي ويل كي تريرك اها اي ودك انت او شقيهي او سو شقيهي شلف فرماته انت اسغا كراعر وا كحاله غرغيس امارات الا حبكي امارات سفارتوده يالي اي كو علاشو او شقيستياسا اي ودك لا كيري وا كو لوغ بدلاي عاو او ويلش لوغ ديلاي ويلل سوماليهد اهايه جلعيا جرير ماشان كل قد علاكه سوماليهد انا غود دخيسا واخ جرير لو غيستا وا واخ اريغا لا يغيستا انغو دن لو غيستا مغا سوماليهد هضارنا حسن قول مالي أو كذاب إنه كذاب أو بين على أوي ويل كان صدق حالي إيه ويل شيل تجوا حلاوة ويا رجع قال ربع عقف عقف إلا قالي إمارات لوجا قطع عقل متجرو أو مسكح متجرتو أو ضلك يضلك ضبة أو على يمتجرتو ساكت نصم ريم راع على بعض راع على بعض بعد هذا راع على بعض هذا ما يصير تقول يباتين أو ده إسماعيل برم براء العت كوسو قرية عشورته ومد ريم تبوت كوسو قرية عود نصم ريم وحكوش يا جيا اي دلاد اول بايد اضاق علاش برميل كلاهو رارج بوتي واتا كاري عدد اي مسقولي بلا عدي اي كسا وضا وحي سمين اسكولاني عنايسان اسمتالاني عنايسان لعطا عدل دلايسان قصامين دولة داش شايرا اكسو قاديسان توقاتيين اضاق امارات شوق حالا صفيركي امارات ما اوصا سيحان اضاق اي اواوغا اللي عذاب اضاق اي اواوغا اللي عذاب معاود ويلا سيد انت كنت ما تشوت شوت اتري شوت وحم ديري كربيلالي والله ما كنت نارتي والله وا مغ الهي ويلكاس عا ولا قبت شيغه وميو اها عبدي اروج ادي يردي لو جيستا لسكيلالي حسن ميشا و هو فديا ويلا شي كوليه د جالسياد و كدبتي حال راع راع سين حال دبتي ويلاش هذين حالو دبتي بنكوري نين جنرال او كتشرو دمع كقلايا نكاري محو ياي علاشا هامالي أنا أضجان على سامر متشسك متشسكسو كجلم حيتان والمحطات كلها حسوق يلا بابيريا والوام حي وحن قاعد شرعة كل قط أفر أفر دماغ ما أقول اسمه اسمه وقصعتا حتى ساكي يقول صور وحن لا تشرع نصم ريب الله فنيا شل عيالا اللقمي حل عيالا البابيو الدلي هاي وردتكو دتكو ما يصير دتكو دتك إسكتنا لدين معي آية وحن وإذا شريت قصي كا إسكوي منه حارنت حارنت بالصيعة والمحي وحارو wixii la jira waa dilayaan oo wixii ka soo jeeda waa dilayaan oo dalka waa dilayaan oo dadka waa dilayaan war waxaanu maxay ahaayeen gaajada gaajada dhasho agagaska maxay ahaayeen waxay meesha u fadhiyaan wax kale uma fadhiyaan meesha caalamkana wallahi baa lagu aqoonsanaynin tuug mariyay oo madoobayay oo dadka dilay inaad tahay ilaahayna waa ogey caalamkiisana waa ogey haye war maxaa dadka la leenaya war maxaa sida wiilashaydu ku xasuuqda kulliyada jaalisiyad nimanka saaka bacad weyna u shaqo tagaya أبين بعد يجيك تامبيا مالني ما كيساقو هلاو هلاو اسمك المجرى هلاو ما أنت ماشي أتاجتين إذا كجب بعنا ويل الصورة اللي هذا ولا الكعس أسبع جوجا أو أقول ما ليو أيدي ما يساعد واقودو هلاو أو ويل شيء نيل جوا هلاو نما كيساق يا فرفني نص مريم جوجا إساق بعد وين كوسصية أوي ويل شيء نيل جوا أوي هاي ذي بيجي نص مريم ما هاي ذي كي على قل مرن ما إذا جاي قال مرن هبنا كيوت نوع شرطان وح كنا أمس رايسان الدار صد بسيد لوكس صن قلها هلاو ويلش نبي قادي كان كان ويلش نبي قادي بعد وين وح إسكره أما أياك أضج على ما يا أما سرع ماش تجاد والله لي على محي إيسو وعن ما الله لي بكر كان إنا كتشر اللايف ك يا ساقو نصم ريب فديو انا بعد وين ويلا شي للاي كليه تشالسياد لو قلاي دي غودي اوي نيكا بعد وين تشا غيري يا نول وا اسي قاناني اما نيمكا قال مران جوغو سوري غيري يا نول لبدا وا اسي قاناني اوا ويلا شي لبابي اي اوي حالكو الى دلي اوي وهذه كسو مريجي نصم ريب كسو مريجي إيه سفارة إمارات كي يتنجبوتي دتك كدرة يه آوى دلك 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 آوى دلك يا أمكن
وريا دلك اسكاني وريا عدوك كتيرا وريا عدوك كتير او دلك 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 ويلا يار يار فنانين وعلى حر حر قرح ما هاشاقينا قرح ما هاشاقينا بوك يا بعض ما هاشاقينا ما يتكتن طي ما هاشاقينا يا إذا عدها العكت اللصينا يا ما هاشاقينا يا هاي بوك يا بعض وعلى قرينا يا وعلى حر حر يا ضدك وعلى حر حر يا والشعب كم قدشت شوقه وبنام بحا أو إسكاك إيه أفر نمبا إذا كو أبسطة أفر نمبا إذا كو أبسطة إسكا عيرية أو محكمة دو ماشي ما جرت الشوطة إيه أي فرنيان إيه اللي بان هيا العليارة وأي فرنيان إيه توقضة توقضة نشا يسوقو تقين شعب كم قدشت شوقه وإنتك عضان أو بيشت شرين وين حوق إيه حول واحد لذي لقرب إستاكتان إلم المعضة الرجالة قداتا قداتا ورمو واحد أركتين نمقول إيسي الله قداتا يقول يا قربا حق يعني يا بير حسن شيقو ورمو واحد أرتين قولي سنين لقو دليو ورمو واحد أرتين انت هل كان لقو شوت لقاي أو هل كان لقو لقاي إلا محمد قانقان كنت نارتين سفار دي صفير كي إمارات كا عطا جوغا ماشي ويلس لقو بابيني مركا سو يري شوتة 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 ما داتكو كا عدقية مس شوتة داتكو دلي كرا ورمو حان لو كان عناقا نما كان إمارات كا إلهيو إمارات كا وحن كو يديسر إلهي يا إمارات كوحة كويت ديسم سيدان شرم مدح يا علاش وقيبنا إنا إلهي يا قطان إله كويت ديسم إله زلزل مال أكيم من قال أرك المنة هيا كسل الله إلهي الضوفان إلهي هاي ذو كسل المنة هيا مصيبة ومبدأ قبل الله إذا كسل ورم واحد أركتين واحد أركتين صفير أنت سكر استعجل ناوي ويلش يبني مشدو دي له شو تعال لقى ويل كارك أنت اللي قلنا جنك ترى لا كارك اللي قلنا جي إيه هالك اللي تشيده يو إيه هالك اللي وحيده يو وردتك دلك صو ماله دلك دتك يا دتك صو حقه ماله ورم حاول كان إسلام يدي يقول قص الله قطعت حسنو قف كل جيران أبال كاهلين أو قف كاسهر جيران أبال كاهلين أو توك مريي أو مدر